آل پارٹیز گوادر ءِ نیمگ ءَ چہ ایرانی بارڈر ءِ بندش ءُ مکران ءِ تہا ایرانی بجلی ءِ جار ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ گوادر پریس کلب ءِ دیما زھرشانی کنگ بوتگ۔ زھرشانی ءِ تہا national party, be N P, be N P عوامی، پاکستان پیپلز پارٹی ءُ جمعیت علماء اسلام ءَ ابید پیک اپ اتحاد گوادر ءِ باسکاں مزنیں کچے ءَ بھر زرتگ۔ زھرشانی کنوکاں گوشتگ کہ ہر ہما چیز کہ چہ ایران ءَ پہ مکران ءِ مہلوک ءِ واستہ آرگ بوگ ءَ انت، آئی ءِ سرا بندش جنگ بوتگ۔ آہاں گوشتگ کہ سرجمیں دنیا ءَ بارڈرانی سرا جاہمنندیں مردماناں آسراتی دئیگ بیت، بلے مکران ءِ تہا مکران ءِ جاہمنندیں مردماں پہ ایرانی بارڈر بند کنگ بوتگ۔ ظالم حکمرانوں کے خلاف بارڈر بندش۔ زانگ بہ بیت کہ پاک ایران تیابدپی سیمسر کنٹانی ہور ءَ پاکستان کوسٹ گارڈ ءِ نیمگ ءَ چہ گیٹ جنگ ءَ پد اودا ایرانی تیل ءِ کاروبار کنوکیں مردم جنجالاں۔ دومی نیمگ ءَ مکران ءِ تہا ایران ءَ چہ آؤکیں بجلی ءِ سرا ہم بندش جنگ بوتگ۔ مکران ءِ جتا جتائیں دمگاں 8 ءَ بگر چہ 10 کلاک ءَ ایرانی بجلی ءِ جار ءُ بے جاریں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ ساجد نور، وش نیوز، گوادر۔